ءِ پچ کنگے ٹیما لازم اے گوکاں دم بجاں۔ دوئیں آیاتاں بوان، لازم اشاں دم جنے پچ کنگے ٹیما۔ اگاں اشاں دم بجنے پچ بکنے، ہچ ترا منی دوستاں نقصان ہچ نہ رسیتے۔ اے بچا، اگاں ما چوشیں گوک دی، ما شمارا چی گو منی شروع ءَ؟ ہرچی کہ گوک بندی، گوکانی بندگ منی دوستاں، بچا لازم گوک برگ بباں۔ اے گوکاں بر، وانگے گوما، قل اعوذ برب الفلق، گوکاں ببر۔ بر چو گوکاں۔ تری میداں لہتے برے، کدی کدی مید زیراں۔ اے گوکاں بندنتے، اے گوک برگ بباں، آ سحر اثر روتے۔ قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد۔ بچا دم جنگیں شیخ۔ اے گوکاں وہدے کہ برے لازم دم بجاں شاں۔ اے گوک، منی دوستاں، من لوٹاں شمارا گوشاں، گوکاں کئی بندی؟ ساحر بندی۔ اللہ تبارک و تعالی فرمانی، ومن شر النفاثات في العقد۔ اللہ فرمانگے، آ کہ گوکاں بنداں دم جننتے، ساحرانی کارے۔ ما عجیباں گوشتے لہتے مردم تائید دینتے، گوک بنداں چو بندیکاں تائید دیاں۔ اے و ساحرانی کارے۔ اللہ تبارک و تعالی قرآن گوشگیں۔ مشکل میں ہمشی منی دوستاں، ما قرآن چی دیر ہیں۔ ما نزانی قرآن توکا چی ہا۔ گوک لازم برگ بباں۔ ہرچ گوکے ہستیں لازم گوکاں ببر۔ اے بیداں منی دوستاں، اگاں چوشیں تائیدے کرا بیتیں، کدی کسی مردمان کرا چوشیں چیز ہستیں، اے بھی پچ کنگ لوٹنت، ایشی توکا کاغذ لکھتگانی پیشش داری شمارا شیخ۔ اشانی بھی منی دوستاں برگے ٹیما لازم آیتاں بوان۔ قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ آیت ترا وانگ لوٹاں پچ کنگے ٹیما، گڑا مترس ہچ ترا نقصان دات نہ کن۔ اللہ تبارک و تعالی اے آیات دوئیں سورت ہمے واسطہ نازل کتگاں کہ مردم وتارا دم بجنتے۔ اے دوئیں سورتاں بوانی۔ کمو گوازین نے دوستاں۔ شمچا پچ کنگے توری بندیکانی برگے ٹیم با ترا آیات وانگ لوٹنتے۔ ہچ ترسگ نہ لوٹی منی دوستاں، شان کر اللہ گون میں تی۔ تو وہدے کہ اللہ آیاتاں وانے، اللہ تبارک و تعالی ترا مدد داں۔ اے بچا شی، اے لکھتگنتے، شان توکا کتگنتے۔ یعنی پچ کنگے۔ ما بزانی چی رول، یعنی طریقہ شانی چی، باز مردم ترسی گوشت من پچ کت نہ کنم، من کرو چی چیز ہا من ترسی پچ کنگ۔ بیچارے۔ اے دروشیں سحراں لکھتگ انت۔ ہر چک سحر، ہر چک نمبریا، ہر چک حرفیا معنی ہستیں، اشاں کہ لکھنت، اشانی معنی ساحراں چی مدد لوٹنت، شیطاناں چی، جناں چی مدد لوٹاں، اے درو بچا۔ اے درو ساحراں، اگاں چوشیں شما ہر چیزی توکا اگاں چوشیں دیتا، چوشیں چیز لکھتا، بزاں ساحری، ساحری چیزاں لکھنت۔ اشیں ادا بھی، اے بھی سحراں پچ کنگ انت پلاسٹکاں توکا۔ اے منی دوستاں، باری پلاسٹک توکا کننت، باری ذریعہ توکا کننت، چی واسطہ کہ اشاں آپ ملگی، نمب ملگی، صاف مباں۔ چی وہدی کہ صاف باں، اشانی اثر روتیں۔ ہمیں واسطہ چی مضبوطی چیزاں توکا کننت کہ اشانی اثر برو۔ کمو گوازین نے، بلے پیش دار ہمارا۔ ایشیں بچا، اے کاغذ پاک کتنت، اے کاغذ ہمشی توکا اتاں۔ اگاں چوشیں کاغذ شما دیتاں، ما چی ڈول اشاں صاف کنیں، چوشیں کاشی مزنیں لوہیگی چیزی بزی آپ مانی کن، آپان توکا دم بجاں۔ سورت قل اعوذ برب الفلق بوان، قل اعوذ برب الناس بوان، قل هو اللہ بوان۔ اے آیت آپان توکا بچا شیخ دم جنگیں، اے آپان توکا دم بجاں، آیت کرسی بوان، آپان توکا دم بجاں، رندا اے کاغذاں ہمشی توکا بکن۔ کاغذاں شود، ہمینچو کوشش بکن کہ اے گار ببیں کہ لکھتگیں لمبراں، اے چیزاں لکھتگیں گار۔ اشاں من لوٹاں منی دوستاں، اے بچارے چی ہاں؟ اے انچیں بو ہاں، سوچکی ڈولیں۔ منا یقین ہے بازیں بلوچان لوگا اے چہ ہستاں۔ بلوچ وتی لوگاں گشتر جمعہ دیت دینت، گشتے شیطان می آیاں۔ تو وہدی ایشی دیت دئے، بزاں تو شیطان ءَ راضی کنگ ئے۔ اشاں شیطان ءِ واسطہ دیت دینت۔ منا قسم منی خدای، بازیں بلوچ انی ادا نشتگاں، اشان لوگا ہستیں۔ ساپرائے بازیں بلوچان لوگا ہا۔ درو بلوچان لوگا، گیشتران لوگا ہستیں، منا یقین ہے۔ مرچی روے دورش بدی منی دوستاں۔ پیسرا بلکہ کسی نزانت، نی و شما زانگے گندگے ایشیں۔ گوشتے ما اشاں سوچکی دیت دے، ہاں، شیطان میاں، شیطان و کدو کتا شما، شیطان کدو کتا وتی لوگ۔ ہر چیزی شیطان لوٹی، اے سوچ، اشاں مسوچ، اگہ تو اشاں بسوچے بزاں شیطان واسطہ تو عبادتی کتا، بزاں شیطان تو راضی کتا، اشاں اے ڈول آپے توکا بکن، اشیں۔ اے کاغذاں اے ڈول صفا کنگ بہ بنت۔ لازم اے دبیاں صفا بکن قرآن اشاں، اے کہ لکھتگاں ادا، اے آپاں توکا چی آپ دم جتگاں، دمان اثر، اللہ آیاتانی اثر مان اے آپاں توکا، اشاں اے ڈول اے چن صفا کنگ انت شیخ۔ اے انچیں ان سوچکی آ کہ سوچکی آ مردم بو دنت لوگا وشی بو واسطہ شر ایں، بلے اے ڈولیں اشاں اے کہ ظاہرا من زاناں بلوچان لوگا ہستاں۔ گوشتے اشاں دیدیں بواں، شیطان نیت ایں۔ جن واسطہ ہاں، گوشتے جن واسطہ ہاں۔ اے بچار اشیں صفا کنے۔ اگاں اے ڈولا کتاں، رند پدا آیاتاں بوان اللہ ءِ، وہدے کہ اے صفا کتاں، پدا بچار آیات بوان، اشان سر آیاتاں بوان، انچی دیریں جاگہے بریچ، بچار شیخ پدا اشان توکا آیاتاں وانگیں، دم جنگیں آپاں، ریچ دیریں جاگہے درچکاں چیرا ہر جاگہے بریچ۔ اے بھی بچار چو اشیں، اے بندیکاں توکا چو گوک لکھتا، گوک لازم برگ بہ بنتیں۔ ہرچ گوکی گندے لازم برگ بہ بی، گوں دما، دم جنگے گوکاں ببر۔ اے تروشیں گوک برگیں۔ گوک لازم برگ بہ بنتیں، اشانی اثر روتیں اللہ ءِ ارادت انشاءاللہ۔ اشانی علاج ہمیشیں، چوشیں گوکانی چیزانی علاج ہمیشیں، گوک برگ بہ باں گوں دم جنگا، دم بجائیں گوکاں ببر، اشانی اثر روتیں اللہ ءِ فضل کرما۔ ایشاں۔ اے درا انچیں بی، اے درا من درستاں ساحران کاراں، اے درا سحر کنتے بی، شیخ انچو پچ کنتے کہ ہما پچ کتاں، دم جنتے، گوکاں پچ کن، چا کم گوازینے۔ اے بھی ایشی توکا بچا۔ اے بھی ایشی توکا لکھتگے، انچو گوک بستگنت، اے سحر کنگ بیتہ مردمے، اے آسنے ڈولیں چوشیں کسانیں آسنے کپے، انچیں پلاسٹکی اگاں آسنے، ہمشی سرا بھی سحر لکھتگنت۔ اے منی دوستاں، اشانے ما پیش داشتاں، اے ڈولا اے پچ کنگ بہ بنت، آئی دو بند اے ڈولا اگاں کسی کرا ہستاں، ہچ ڈولا جائز نہ اشانے اے کنگ لوگا، اے ڈولا بند کنگ، پچ کنگ بہ بنت۔ اے منی دوستاں، ما شما استا لہتے اے ساحرانی حقیقت پیش کو۔ پیسرا کسے مردم اگاں نزانتا، نی ما اشاں زانیں، اشانی حقیقت چیے۔ آ مردم کہ گوشاں مارا جن ہستی مسخراں، آیان حقیقت چیے؟ پیسرا انچیں مردم اشانی کرا ترستا، اشانی کرا ترسے شما منی دوستاں۔ اللہ آ مردم کہ دین ہستیں، مسلمان کدی اشانی کرا نہ ترسی۔ شما دی چی ڈولا ذلیلاں۔ آ گوشتیں پنچ جن ہستے منا مسخراں۔ آ دومی مزنیں ساحرے چی ڈولا شیطان واسطہ وتارا جنتیں۔ ہچ ڈولا جائز نہیں منی دوستاں اشانی کرا ترسگ۔ ما شمارا اشانی حقیقت چیا پیش داشتا؟ شما بزان اشانی کرا مترسے۔ چیا مئے ملکاں اے چیز ہستاں، بازیں علاقہ ما زانیں مئے دوستاں اے ہستاں اے مردم۔ درستاں ترسی کر رہی۔ پلانی نامہ مگرے شمارا عشق کنتی جن ہستیں۔ شمئے سر مصیبت کاری، شمئے سر بیماری کاری، شمئے سر مشکلات کاری، جائز نہیں، ہچ ڈولا اشانی کرا ترسگ۔ آ مردم اگاں اشانی کرا بترسی، بزاں تو مزنی شرکی کتا۔ وہدی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابیاں جست کو، گوشتے ما ساحران کرا شتگیں، ما کاہنان کرا شتگیں، فرمائیت نبی کریم صلی اللہ علیہ وسلم، گوشتے لیسوا بشیء۔ نبی کریم مارا اشانی حقیقت پیش داشت، گوشتے ہچ نہ ہاں۔ انچو کہ شما اشانی حقیقت دیتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنتا، اے ہچ نہ ہاں منی دوستاں۔ چیا مردم اشانی کرا ترسی؟